بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستوں, کیا حال چال ہے؟ اور ہماری بات ہوئی ہے, نام کیا ہے؟ ناصر عباس. فرام کئی جگہ تو آئے ہو؟ ضلع ٹوبا ٹیکسنگ تو آئے نے. تو سر کی حالات نے؟ بارش ہو کے ہٹیا بڑا گلا گلا. بہت اچھے حالات نے, خوشحالی ہیں خوشحالی. بارش نے تھوڑا آج ویسے رش بہت منڈی. ہاں جی, بارش نے اللہ کی رحمت پہ جان. بالکل نہیں, وہ تھوڑا پھر کوئی فرق نہیں پہنتا. ٹھیک ہے, کہڑی مچھیا لے کے آئے ہو اج؟ کہڑی نسل کہڑی؟ ادھر ادھر آؤ, ادھر آؤ, ادھر آؤ. ساری آسٹریلین لے کے آئے ہو؟ تو سیل ہوئی ہے کہ نہیں؟ ہاں جی, سات جنور سیل ہو گئے. دکھاؤ گے سارے دوستوں. نام ناصر دسیا جی. اچھا ناصر بھائی, ذرا دکھاؤ سانو مچھیاں اپنی. بڑا ہاں, اے مچھی آسٹریلین آ؟ پیور آسٹریلین یا کراس آ؟ پیور. اچھا, اے دی عمر دسو پہلے ذرا. عمر باجی اے دوندی ہن ہوئی. دوندی ہو گئی ہے, یعنی کہ 2.5 سالاں دی ہو گئی. تے اے دا اک گبن جبن کروائی ہے کہ ٹیکا شکر ہویا؟ شکر ہاں, او جاندے جے لڈیاں جاندے رکھاوے. اچھا, او تسی نہیں رکھایا؟ اے دا کی مانگ رہے ہو؟ اے دا مانگ رہے ہیں 1.5 لاکھ. 1.5 لاکھ روپے. ٹھیک ہو گیا. تے ناصر بھائی آ جڑی ہے اے دا بھی 1.5 لاکھ. اے بھی دوندی ہے؟ اے بھی دوندی ہے. اچھا, تے نسل دودھ کنا کنا دے دیندی ہے؟ ایک دن کا. تین دفعہ تار انہوں کی کٹ دیں یا؟ تین دفعہ. یہ عمر کن؟ پہلے عمر دسو ذرا. نہیں عمر دسو کن؟ 15-16 مہینے انہوں کی عمر ہے. تو یہ کی منگ رہے ہو؟ 1,10,000 روپیہ. اچھا جی, یہ جوڑی کا ریٹ دسو ذرا. 2,20,000. یہاں کی عمر کن کن؟ 15-16 مہینے دیا. اور آ کالی جیڑی ہے کہڑی نسل دی؟ فریزن کراس چا. تے اس نسل دودھ کنا کو ہوئے گا کراس دا؟ 30-35 لیٹر. اچھا, اے 15-16 مہینے دی ہے بھی؟ ہاں جی. اے دا کی مانگ رہے ہو؟ 1,05,000 روپیہ. صحیح. اے جیڑی جوڑی ہے؟ 2,10,000 روپیہ. یہ نسل کہڑی ہے؟ اور فریزن کراس اور اے آسٹریلین کراس ہے. عمر کنی کنی انہاں دی؟ نہیں, عمر کنی مہینے آج؟ 15-16 مہینے 13 مہینے. ٹھیک ہو. اچھا, تو یہ جڑا دانا کھڑا, یہ سہی والا کراس ہے؟ بڑے ڈھلے جے جسم دی ہے یہ. اچھا, سہی وال کراس ہے. اے چالر شالر بھی انہیں چھڑی ہوئی ہے, دھنی بھی چھڑی ہے. یہ عمر کنی ہے؟ 18 مہینے. تو یہ کی منگ رہے ہو؟ منگ رہے 1,10,000. آ چھوٹیاں بھی تو بڑیاں نے؟ اچھا, جڑے تھی نہ بڑیاں گائیاں کے ریٹ دسے نے, ایک منٹ ادھر ادھر کرو, ادھر ادھر ہی سائڈ. اچھا, یہاں کے جڑے ریٹ دسے نے بڑیاں دے, یہاں کے کوئی گنجائش ہے یا؟ گنجائش بڑی. جی 1,05,000 دسی ہے, وہ کن چ بن جائے گی؟ جی وہ جدو آئے گا 10-15,000 چڑھ دیں گے. اچھا, 10-15,000, یعنی کہ گنجائش. جب آئے گا سودا ہوئے گا انشاءاللہ لیس ہوئے گی. صحیح ہو گیا, صحیح ہو. اچھا, تو دوسری کتنے کھڑی ہیں تھوڑی مچھیاں؟ اچھا ناصر بھائی, یہ جی کہڑی نسل ہے؟ یہ جی بھائی آسٹریلین کراس. آسٹریلین کراس جی. یہ عمر کنی ہے؟ یہ عمر ہے 13-14 مہینے. 13-14 مہینے. یہ منگ رہے ہو؟ یہ منگ رہے ہیں 95,000. جی. اور اے جی کالی ہے؟ اے فریزن جی. یہ منگ رہے ہو؟ 90,000. سب تو مہنگی نسل کہڑی؟ فریزن نا, آسٹریلین نا. نہیں, وہ تو وڈیاں کر کے منگ رہے ہیں نا. جرسی ہے؟ اے جرسی ہے. آ چٹی؟ ہاں جی, کراس جرسی. جرسی کراس ہے گا. تے اے بھی کراس چا جرسی دا؟ اچھا, اے بھی جرسی دا کراس ہے گا. اچھا, تہاڈا جڑا ڈیرا کیڑی جگہ تے ہے؟ باجی ساڈا ڈیرا ضلع ٹوبے شہر تے ضلع ٹوبے دے شہر رجانے دے ٹوبا ٹیکسنگ دے شہر رجانا. رجانا جی, کمالیو تو اگے رجانا. فارم ہے اوتھے بچیاں وغیرہ ہوندیاں نے؟ جی. تے او تہاڈے کول گبڑاں وی ہوندیاں نے؟ ہاں جی, گبڑاں وی مل جاندیاں نے, سوئیاں وی مل جاندیاں نے, گبڑاں وی مل جاندیاں نے. سوئی ہوئی دا دودھ کِنّا کہ جڑی ہن اس ٹائم تہاڈے کول اویلیبل کھڑی ہو؟ اس ٹائم تے میرے کول کوئی نہیں کھڑی, سیل ہو چکی ہے. اچھا, ویک جاندیاں نے. ویسے جے دا
30 ਲੀਟਰ ਦੁੱਧ ਦਾ ਕਿੰਨੇ ਕਿਚ ਬਣ ਜਾਂਦਾ? ਕਾਮ ਮਿਲੇਗੀ ਤੁਹਾਨੂੰ 3-3.5-4 ਦੇ ਰੇਟ ਦੇ। ਅੱਛਾ ਜੀ, ਤਾਂ 30 ਕਿਲੋ ਥੋੜਾ ਦੁੱਧ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, 30 ਕਿਲੋ ਦੁੱਧ ਬੜਾ ਹੁੰਦਾ। ਹਾਂਜੀ, ਤੇ ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ ਹੈ ਆਪਣਾ? ਜੀ, ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ ਦੁਆਰਾ ਦੱਸੋ। 0305 29965 ਵਟਸਐਪ ਹੈ ਤੇ? ਜੀ, ਇਹਦੇ ਤੇ ਨਹੀਂ ਹੈ, ਦੂਸਰਾ ਹੋਰ ਨੰਬਰ ਉਹਦੇ ਤੇ ਦੇਣਾ ਵਟਸਐਪ ਵਾਲਾ ਨੰਬਰ? ਨਹੀਂ, ਅਭੀ ਮੈਂ ਨਹੀਂ ਦੇ ਰਿਹਾ, ਬਸ ਕਾਲ ਹੀ ਸੁਣਨੀ। ਹਾਂਜੀ, ਕਾਲ ਹੀ ਸੁਣਨੀ। ਦੂਸਰਾ ਨੰਬਰ 0321-1170-1714 1170-1714 ਜੀ। ਨਾਸਰ ਭਾਈ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ, ਸ਼ੁਕਰੀਆ ਸਰ, ਸਾਨੂੰ ਟਾਈਮ ਦੇਣ ਦਾ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ।